اصلا چه کلاس پس اتن ار متندی ار کرم یمن سے کافی نو دکنا پوگلی زبان تا زبان من ہاں تو چلو تی کچھ نام مناجی مناجی کا کلاس پڑھ چھو پاس پاپس کچھ نام ایا دمن سویر رات کو چھو کھاوڑ اسی زبان کو چھو نام پوگلی جی سے من کھا پوگلی شو پٹ چلو جی کچھ نام روحان روحان احمد کتن ایک چھ انتیاز اور کھاوڑ اس زبان کچھ نام پوگلی پکا اچھا اصل مطلب کیم نک کت نام چھ عاقب عاقب تو ون تی کچھ نام عاقب عاقب احمد سہیل کی عاقب سہیل اچھا تو ون تی تین ابوس کچھ نام دین محمد اچھا اسو علاقہ کچھ نام کھوڑا اسی زبان کچھ نام پوگلی کی سے ونچ کھا پوگلی شا پکوئی اچھا تو ون پوگلی من جین کسو کتاب بنون گسنو مطلب آسان اردو تو پڑھ تے انگلش تو پڑھ تے ہندی تے سر کی سر کتاب سن پڑھ مطلب پوگلی کتاب مت پڑھ اس کی کرما اس میں نہ کوشش کرما سارے کرم کوشش ہے نا تو بنون یہ کتاب ہے چلو نیکسٹ یہ کچھ نام مناصر مناصر کا سنیں ایاز احمد سوئی اچھا تم ان میں تو کو راز کھاوڑے اچھا تو ان میں اسی زبان کو سنا ہنی دور سے بات پوگلی اس منچ کھا اس منچ کھا اچھا اسی زبان نام اسی زبان جو کھا نام کی پوگلی پکا اچھا تو ان میں پوگلی کتاب پڑھ بنو نہ کرتا پڑھ سا تو پکا کوشش کر سا اسی سکول میں یہ نہ کتاب چلو جی منا صرف مان